السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں جناب عالی اسٹاک، جتھاں تک اسٹاک جنہاں تے کٹی تھی۔ چائی ونڄ، چائی ونڄ، چائی ونڄ۔ ہاں، ہاں، چائی ونڄ، چائی ونڄ۔ بڑا ݙے کیا ہے بڑا؟ مزدور کارڈ بݨدے پئے نا۔ ہاں، ہاں، مزدور کارڈ بݨدے پئے۔ جی، جی، ہاں۔ اے اسی کٹھی کریندے پئے۔ اے کیویں کٹھی کریندے پئے؟ اے اسٹاک کٹھا کریندے پئے۔ اے اتے کٹھا کرݨا پئے۔ اے ݙیکھو کیویں کٹھا کرݨا پئے۔ ݙوجھا پاکٹ او آ ڳیا۔ اے سامݨے اساں کھڑے ہیں۔ ٹھیک ہے۔ اے کٹ تے۔ اتھاں ماشاءاللہ سارے غریبیں دی روزی ہے۔ رکشے والے وی لڳے پئے، ٹریکٹر ٹرالی والے وی لڳے پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوکھا چوکھا وزن چا آندی ہے۔ چوکھا وزن چا آندے۔ تقریباً 20 مݨ دے قریب چا۔ 20 مݨ چا آندے۔ روزی ٹھیک لڳی پئی ہے تاں۔ تیرے کو رکشے والے ٹھیک ہے۔ اے ݙوجھا پاکٹ ہے۔ بچے۔ ہݨ رکشے والے نے۔ اچھا، ایں بھائی کوں پچھدے ہیں۔ السلام علیکم بھائی جان۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ انٹرویو ݙیو چاہیے۔ اچھا، اے کیا چائی کھڑو؟ اے کیڑھی شے ہے؟ اے ہݨ مزدور لڳے پئے کیا؟ اچھا۔ خیال کریں، خیال کریں، خیال کریں۔ جی وے۔ لہا کدے ہوئے؟ چوکھی رہ ڳئی ہے پکے؟ کھارا رہ ڳئے۔ ہمت کرو، ہمت کرو، ہمت۔ تھوݨی وغیرہ ٹٹی تاں کائنی وے؟ تھوݨی وغیرہ ٹٹی تاں کائنی؟ ٹریکٹر لائی تے ویلا۔ کتاب ہے۔ ہیلو۔ ہیلو۔ جی۔ میں کہ رکھی وجہ، سوال تھی ڳیو۔ کنے کنے؟ اکبر شاہ کنے۔ سویرے کتنے بجے کھلیسی؟ کتنے بجے کھلیسی؟ اچھا۔ اگر انہوں پچھے نا تو 9 بجے، 8، 9 بجے آویسی۔